کہ لیب و گوازی جان سلامتی واسطہ سک المی انت۔ تو اے صحت ءَ گوں تعلق انت، تو جوانیں صحت و انسان ءِ جوانیں صحت ءَ گوں بندوک انت۔ تو دیما شتگیں معاشرہ چاگرد ءَ بچارے، تو آں زندگی ہر چیز کو بیلنس کتا، بروبر کتا۔ تو اے حوالہ اگر چارگ بی، تو جان سلامتی حوالہ آ وتی باز کار کنگا ہاں، اسپورٹس ءَ دلگوش دیگا ہاں، اسپورٹس ءَ لیب و گوازی ہستاں، کرکٹ بی، ہاکی بی، فٹبال بی، والی بال بی، یوگا بی، اے بازیں چیزاں دیم آرگا ہاں۔ و آن جم یا جم خانہ ہم کامیاب و سوبمند کہ مردماں چہ کنگا۔ لہذا اے جان سلامتی یا صحت ءِ واسطہ سک المی انت۔ مروچی زمانگ ءَ کہ سوشل میڈیا و انٹرنیٹ ءِ ذریعہ مردم موبائل ءَ گوں ٹچ انت، ہچ جسمانی کار نہ کناں، اے مشینری زندگی ءِ توکا، تو ایشی ءِ اے دور ءَ سک ضرورت است۔ چندنا ہمے موضوع سرا مرچی مئے مجلس ٹہینتا، لیب گوازی سرا و ایکسرسائز سرا، گوں ما تعلق ہمے فیلڈ ءَ گوں سے شخصیت ہستاں۔ مئے اولی مہمان انت شکیل عثمان لانگو۔ شکیل عثمان لانگو، وش اتک مراگش۔ طبیعت جوڑ ہے؟ خیر وش ہے؟ جوڑ ہے، وش ہے۔ طبیعت جوڑ ہے؟ شکر۔ شکیل عثمان لانگو یوگا ماسٹر ہے، ماشاءاللہ مزنیں وقت ہے کوئٹہ یوگا ءِ حوالہ ءَ مردماں، اسپورٹس مین یا ورنا ایکسرسائز کناں، سر سوج کن، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ چلو ترا دگہ اسپورٹس مین گوں ما ساڑی شیرباز مری، شیرباز ضرور وش اتک مراگش ءَ۔ خیریت است۔ طبیعت جوڑ ہے؟ الحمدللہ، شما وش ہے، طبیعت سیٹ ہے۔ شکر اللہ۔ شیرباز مری، ماشاءاللہ آل بلوچستان ورلڈ لیول ءَ ایشی لیب کتا۔ باکسنگ بی، پروفیشنل باکسنگ بی، کک باکسنگ بی، و مزنیں نامے در آورتا بلوچستان ءِ حوالہ بچارے۔ تو انگت ایران، قازقستان ءَ ہم شتا۔ تو پاکستان ءِ مختلف جاگہاں یہ لیب بازی کتا۔ یہ اسپورٹس ءِ حوالہ، کس حوالہ مزنیں نامے کٹتا۔ وتی صوبہ ءِ نام بلوچستان ءَ روشنام۔ شر، دگہ یک اسپورٹس مینے گوں ما ساڑی انت علی یوسف لانگو۔ علی یوسف وش اتک مراگش ءَ۔ اللہ احسان ہے سر، وشیں بہتر۔ علی یوسف ہم لیب گوازی تعلق ہیں، آ کرکٹ لیب کا، کرکٹ باز بہتر ہے۔ ما علی یوسف لانگو ہم گیشیں جست کنیں۔ بندات ما تئی نیمگا شکیل صاحب۔ لیب گوازی بی، یہ ایکسرسائز بی، یوگا بی، کرکٹ بی، چچو زندگی واسطہ المی ہے؟ سر، زندگی واسطہ تو بغیر اسپورٹس ءَ منی خیال چی تے زندگی بے معنی ہے سر۔ اگر کہ ہرتا مردم کہ اسپورٹس نہ کن، آئی ءَ منی خیال چی زندگ بیگ ءِ ضرورت ہی نہیں آئی ءَ۔ کہ تو اسپورٹس کنے، گڑا اسپورٹس ءَ تو فٹ ہیں، تو فزیکلی بھی فٹ ہیں، مینٹلی بھی فٹ ہیں، ہر طرف از تو فٹ ہیں۔ منی چونکہ فیلڈ ان یوگا ہیں، گمن یوگا ہے تقریباً 60، 65 پلس گمن سینئر سٹیزن۔ آنی ایج انت 60، 65، 70، 75، 80 سال انت گمن سینئر سٹیزن ہستن۔ سر، اے انر من یوگا پریکٹس کنانن۔ یوگا بیسیکلی یک مشق ہے سر۔ جی۔ یوگا یک مشق ہے، اے مشق ہمائے وتی سینئر سٹیزن کنائنم کہ ہر کتام کہ آ ریٹائر بنت، آ رونت وتی لوگ نندن گوشی یار بس ما نوں فارغ بیتن۔ جی۔ نہ، اے وڑ نہ بیت۔ ما ہمے خاطرا وتی بے نظیر پارک ءَ ما تقریباً 14 اگست 2022 ءَ ما وتی حاجی میر بہادر خان صاحب ءِ قیادت ءَ ما ہمدا یک چار سنگت انت ما وتی یک یوگا ءِ پروگرام اسٹارٹ کت۔ جی۔ ما بیسیکلی پہلا اسٹیپ زرت، اب پہلا قدم زیرگ ءَ باز سخت انت۔ جی۔ تو ما وتی پہلا قدم زرت حاجی میر بہادر خان رند صاحب ءِ قیادت ءَ بے نظیر پارک ءَ۔ تو ما چار مردم ءَ شروع کت یوگا، مرچی الحمدللہ منی کہ ممبر ہستن سر، سئے جاگہ ہمے میر حاجی بہادر خان صاحب ءِ قیادت ءَ سئے جاگہ یوگا بیتنگ انت، بے نظیر پارک انت، ایوب اسٹیڈیم انت، میٹروپولیٹن انت و چارمی سوری چہ اپنا جنگل باغ اپن، چار جاگہ یوگا بیتنگ انت، ہمے کل مئے ہی شاگرد انت سر۔ تو اد بہترین یوگا بیتنگ انت۔ تو چار سنگت اسٹارٹ کتا، انو مئے ممبر تقریباً 90، 90 پلس مئے ممبر انت سر۔ آ کل سینئر سٹیزن انت۔ تو یوگا باز بہترین مشق ہے سر۔ جست پرس کریں یوگا ءِ حوالہ۔ جی، جی، اور سر، اے وڑا مئے گوما ساڑی ہے شرفدار شیرباز مری کہ ما ساری گوشت کہ آئی ءَ باکسنگ ءِ حوالہ مزنیں نامے کٹتا اور درملکی ملکاں شتا، پاکستانی دیگہ شہراں وتی نام کٹتا۔ شیرباز مری، تو باکسنگ ءِ حوالہ ترا شوق چون ودی بو؟ تو وتی شوق و ہما مردماں کہ ترا سکین دیوکا، ترا اے نیمگا آروکا، آنی بابت چیزے۔ جی سر، ما الحمدللہ پیسرا تو ما کک باکسنگ سکتا، او پدا آئی ءَ لیب کنان کنان گڑا ما اتکگے باکسنگ ءِ توکا، گڑا باکسنگ ءِ توکا الحمدللہ ما نیشنل میڈل زرتگاں، ہاں۔ او ٹائٹل زرتگاں پروفیشنل ءِ توکا۔ پدا آئی ءَ چہ علاوہ کہ استے ما اتکگیں کک باکسنگ MMA ءِ توکا۔ تو الحمدللہ ما ایشین چیمپئن بیتگیں۔ ایشین ءَ چہ رند کہ استے الحمدللہ ما ورلڈ ءَ چہ برونز میڈل آرتا، وتی ملک ءَ پہ، وتی قوم ءَ پہ۔ تو ایشی سرا تو ما باز محنت کتا، ایشی رندا باز جد و جہد انت۔ او الحمدللہ اللہ پاک ءَ مارا عزت داتا، مرشی ما وتی قوم و وتی ملک ءِ نام روشن کتا۔ ایشی توکا باز پشتا باز مردمانی دست انت، چونکہ مئے فیڈریشن ءِ صدر انت ظاہر سروری صاحب، او انچو مئے بلوچستان ءِ کہ مزن استان، آہاں مارا ہیلپ کتا، مارا سپورٹ کتا، و الحمدللہ ما کہ استے وتی ملک ءِ نام روشن کتا۔ باز جوان۔ من ترا گیشیں جست کنیں، انچو کہ باکسنگ ءِ حوالہ تو پروفیشنل باکسنگ، کک باکسنگ، ایشی فرق چی؟ سر، اے مختلف، گیم یک انت، مچ جنگ انت، او گڑا ایشی توکا کہ استے کک باکسنگ ءِ توکا تو کک بھی جنئے او مچ بھی جنئے، او خالی کہ استے باکسنگ ءِ توکا ترا خالی کہ استے باکس جنگی، مطلب خالی مشت جنگی۔ جی ہو۔ باز جوان۔ جی علی یوسف، تو ہم نشتگے، تو ہم کرکٹ کنے۔ جی سر۔ اے گوازی چنچو ضروری ہے، خاص کر کرکٹ شوق میں بلوچستان توکا ورنا زیادہ ہیں۔ ہر دمک و اسٹریٹ ءَ تو بگند ورنا لیب کنگا، بازیں جاگہ میدان پٹ نیست۔ بلے اے روایت باید بہ بی، سرکار اے نیمگا دلگوش بکن و اے کہ چین است، گراؤنڈ است، تو چین واسطہ باید کار بہ بی۔ جی۔ جی ہاں سر، کرکٹ اور اسپورٹس تو باز ضروری، جیسو کہ شکیل صاحب گوشتے، اسپورٹس تو ینگ ایج اچ گرے، I think child hood اچ گرے، تو 80، 90 پلس ایج والا ہم اگر یوگا یا رننگ ایکسرسائز کنن تو آ باز فائدہ مند چیز ہیں۔ کرکٹ پاکستان ءَ باز جوان لیب بیت۔ او ما ہم بچپن اچ کرکٹ لیب کنوں، ڈومیسٹک لیول ءَ ما ہارڈ بال ہم لیب کرتے، ٹینس بال ہم لیب کرتے، لیکن نین اے دورا ہمیں اسپورٹس ہے اور اے کمپلیکس یا اے اسٹیڈیم کہ سڑک کن لیب بینت، اے باز کم بیگا۔ تو ہمیں واسطہ نین مروچ نماچ نوجوان کم نے کرکٹ رجحان کم کنگان۔ کیا نیستے، فیلڈ نیستے، میسر نیستے، ہما گراؤنڈ میسر نیستے۔ ہمیں واسطہ اگر اسپورٹس ادا ٹیلنٹ انت، چو کہ شیرباز سنگت انت، ایشا ٹیلنٹ ہستے، لیب کنتے، تو اے واسطہ ایشار اگر دیم اپروچ بیتے تو ایشم دیم رو ڈومیسٹک لیول کرکٹر ہستے، باز ہستے، آنر اپروچ بیت، آنر موقع ملی، ٹیلنٹ تو باز انت۔ لیکن ہما یک فیلڈ لحاظ اچ کہ بیت میسر بیت تو باز وش بیت۔ باز جوان۔ جی شرف دار اشتوکا، لیب گوازی سک زیادہ ضروری ہے، اے واسطہ۔ جی تو باز چیز فائدہ بھی، یک ترا ڈسپلن رسی، رہبند اصول، یک قانون سرا لیب، یک قانون سرا، یک اصول سرا، یک چیز فائدہ بھی۔ دومی ریگولر بے پابند یک کاری تو مسلسل کنے تو عادتے جوڑ کنے۔ سیمی شی جسمانی طورا نادراہی باز است، دل ءِ ٹیسٹ، شوگر، پدا باز چیز۔ اے اسپورٹس ءِ لیب ءِ یا جم ءِ حوالہ ءَ بازیں چیزاں چہ نادراہیاں پہریز بے۔ سیمی ایش کہ ٹینس باز معاشرتی مسئلہ باز۔ تو آ ودا چہ ہم ذہنی طور ریلیکس بے، پرچہ کہ گوشن جوانیں صحت، جوانیں دماغ یا ذہن ءِ پیداوار بی۔ تو لازم صحت مند بے، ذہن ءَ اثر بی، آؤٹنگ بی۔ تو اے سک المی انت۔ بلے ما اے وڑیں چیزاں ہراب سمجھیں، اے لیب گوازی ءَ مانا نہ دیں، مثلاً چی اسکول و کالج وتی چونکہ پلازہ ءِ دروشم ءَ آ گراؤنڈ نیست، تو باید اے بابت ءَ۔ تو اے شرف دارم ما رویں یک اوشتے نیمگا و پدا گوں واجہاں نشتگ لیب گوازی بابت ءَ گیشتر۔ جی شرفداراں، یک رندے پدا وش اتکے ما گپ و مجلس ءَ اتیں شکیل عثمان لانگو و شیرباز مری و علی یوسف لانگو ءَ کہ مئے سے مہمان نشتگاں و مئے موضوع اسپورٹس ایں و لیب و گوازی، تو اے بابت ءَ جان سلامتی واسطہ سک المی۔ و ہمے وڑا شکیل عثمان لانگو یوگا ماسٹر ایں و ادا 90 ءَ چہ گیش ادا مزن عمریں مردماں یوگا ءِ ٹریننگ داں، مشق داں۔ تو اے بابت ءَ شکیل صاحب، اے کہ یوگا کہ استے، اے چنچو صحت واسطہ ضروری ایں، خاص کر گوشن شوگر و بلڈ پریشر و دگہ بازیں کہ نادراہ استاں، جی۔ یوگا ءِ حوالہ ایشانی مزنیں یک پہریزی بوت کن۔ جی۔ سر، شوگر، بلڈ پریشر، مروچ ماچ تو ہر مردم ءَ شوگر، بلڈ پریشر ہائی ایں۔ ٹھیک ایں؟ ساری اگر تہ کسے گوں ملاقات کتیں تو گوشتیں، "بھئی، چے حال ایں؟" آئی گوشتے، "شکر ایں اللہ ءِ۔" نوں ہاں۔ گوشے، "تئی چے حال ایں؟" گوشے، "یار، شوگر ایں منا۔" شوگر ایں۔ ہما شکر کس چینج بیت، شوگر اب ہاں، چینج شوگر بیت۔ چینج تو۔ تو ایش پر بیسک تک کائے سر ضروری یوگا۔ ہاں۔ یوگا کہ تہ کائے تئی شوگر مینٹین بیت، برابر بیت، ہاں۔ تئی بلڈ پریشر برابر بیت، ہاں۔ خدا نخواستہ کسے ہارٹ مسئلہ ہیں، ہاں۔ ہارٹ بھی ایشی پہ علاج استیں، ہاں۔ تئی نی یعنی اگر مسئلہ ہیں، گوڈانی تئی مسئلہ ہیں، ہاں۔ ایشی علاج استیں، تئی شولڈر انی استیں، تئی سروائیکل ہے، مروچ مرچ تہ گندے، ہر مخلوق دست موبائل ہیں۔ ہاں۔ بس پورا 24 گھنٹہ نشتہ گردن یک جگہ سروائیکل مسئلہ ہیں۔ ہاں۔ آ کہ کسے توار کن گڑا ہوتا گردن ہوتی چو سرے نہ کن تا گڑا پورا باڈی ہوتی چو، ہاں۔ موو کن۔ ہاں۔ اے کلانی علاج سر یوگا ہیں۔ تو یوگا یک باز بہترین تے ایشا گوشے ایکسرسائز، بہترین مشق سر اش۔ باز جوان۔ جی ہو۔ ما گیشیں جست کنیں یوگا ءِ بابت ءَ گوں تو، شیرباز مری، انچو کہ تو ایران ہم شتگے، قازقستان ہم شتگے، او اے درائیں جاگہاں لیب کتا، تو چون تو سلیکشن بوتا تی باکسنگ ءِ توکا، و تئی ہمراہی ءَ دگہ ورنا کے بوتگ بلوچستان ءِ ورنا؟ جی ہاں سر، میں تو سلیکشن بیتا، اشی توکا ترا پیسرا اگر یک انٹرنیشنل ٹور یا روگی تو پیسرا کہ استے پاکستان یا صوبائی بلوچستان، ہر، مطلب ہر جاگہ چ کہ تئی تعلق ہے، ہمادا ترا یک بارے چیمپئن بیگی۔ جی۔ ہمادا وتارا ترا نشان دیگی کہ بھئی منی توکا اے چیز ہستے، من شتہ کناں۔ ہاں۔ تب جا کر فیڈریشن کہ استے تئی سلیکشن کنت، تئی قابلیت ءَ گندی، تب تو جا کر باہر شتہ کنئے۔ باز جوان۔ تو الحمدللہ ہمے پیما ما پیسرا نیشنل گولڈ زرتگا۔ الحمدللہ من دوبار نیشنل گولڈ میڈلسٹ ہوں۔ ہمے وڑ تو بے شمار منی گوما میڈل استا، صوبائی او مطلب قائد اعظم گیمز، اے آ ٹورنامنٹ، اشانی تو منی گوما درجن میڈل استا۔ جی۔ لیکن انٹرنیشنل لیول ءَ کہ استے الحمدللہ من ایشین چیمپئن ہاں۔ او ایشین چیمپئن ایران ءَ میں بیتگ ات۔ الحمدللہ اودا نو ممالک اتنت۔ ہاں۔ ہمودا کہ استے من پاکستان ءَ چہ واحد من شتگ اتاں۔ ہاں۔ او کوئی منی گوما سپورٹ نیست ات۔ وتی مدد وت فیڈریشن ءِ تھرو ءَ، فیڈریشن منی گوما ہیلپ کتگ کمیں باز۔ او الحمدللہ من شتگاں ہمودا چہ وتی ملک ءَ پہ گولڈ میڈل آرتا۔ او آئی ءِ بعد من کہ ایشین چیمپئن بیتگاں، جی۔ تب جا کر من ورلڈ ءَ سلیکٹ بیتگاں۔ ہاں۔ گڑا الحمدللہ ورلڈ چیمپئن شپ ات قزاقستان ءَ۔ گڑا قزاقستان ءَ من شتگاں، الحمدللہ ہمودا چہ من پاکستان ءَ پہ برونز میڈل آرتا۔ گریٹ۔ الحمدللہ من پاکستان ءِ ورلڈ برونز میڈلسٹ آں۔ باز جوان۔ اے جوانیں اعزازے۔ جی، علی یوسف لانگو، چونکہ شیرباز ءَ یک مزنیں نامے کٹتا، بعد اے دگہ ٹیلنٹ انچو دیما بیاہاں، نام بکٹاں، تو اے بابت ءَ چی گوشے؟ او سر، اے تو باز جوانیں گپے۔ او اگر مئے ٹیلنٹ ءِ قدر بیتے اور اے آر حوصلہ افزائی بیتے اور اے آر ہما چے گوشن، کوچنگ کہ پراپر کوچ بیت، ہاں۔ نیشنل، انٹرنیشنل لیول کوچنگ بیتے، ہاں۔ تو اے تو سر باز جوان انت۔ نین اگر اے شیرباز سنگت ءَ برونز میڈل آرتا تو انشاءاللہ اولمپک میڈل ءِ امید انت کہ ایشر اگر ہما کوچنگ بیت، ہاں۔ تو اولمپک ءَ ہم سلیکٹ بوت اور انشاءاللہ امید انت کہ باز جلد انشاءاللہ اولمپک ءَ پاکستان نام ءَ گولڈ میڈل کاریت انشاءاللہ۔ باز جوان۔ اور کرکٹ ءَ ما وت کرکٹ لیب کنان، ڈومیسٹک لیول لیب کتہ، قائد اعظم ٹرافی لیب کرتہ ما، مئے کیپٹن بوت، ہستیں، نینم ہستیں، محمد اشرف محمد حسنی۔ تو اے آ کیپٹنسی ءَ ما لیب کرتہ، مئے دگہ سنگتیں محمد شہزاد محمد حسنی آ ہم ہستے۔ تو ما کہ لیب کنوں، لیکن ایشن کہ مئے گما ڈومیسٹک لیول ءَ مئے گما نین گراؤنڈ مئے صحیح برابر نہ انت۔ جی، جی۔ تو ادا گراؤنڈ اسٹیڈیم ءِ کمی انت اور ہما سورس ءِ کمی انت۔ ہمے واسطہ کمے نے لیب پد انت ڈومیسٹک لیول کرکٹ ءَ، ورنہ کرکٹ فیلڈ ءَ ڈومیسٹک ءَ کہ اگر لیب بہ انت تو ایشانی کوچنگ بہتر بیت اور یا ہما لیول ءَ کہ ایشانا لیب دینت تو تقریباً یا اے لیول ٹیم اپ کانت پاکستان ءَ۔ باز جوان، ما تا گیشیں۔